خیال کلمی والا ڈھہݨا پوے تیرے۔ السلام علیکم سنگت، جیویں کہ تساں ݙیہدے پئے، میں محمد فرحان تے میرا یوٹیوب چینل ہے فرحان سرائیکی۔ ویور، اڄ دا مزیدار ولاگ سٹارٹ کرݨ کنوں پہلے جیڑھے میرے یوٹیوب چینل دے نویں ہن، جلدی جلدی مریسو سبسکرائب تے اڄ دی مزیدار ویڈیو کرنے ہیں سٹارٹ۔ اڄ دی مزیدار ویڈیو اے ہے کہ ویور، اڄ ہے وݙی ݙینہوار، کیونکہ عید دی ݙینہوار ہے کہ سارے کوں نا میݙی طرف توں دل دی گہرائی نال، جیڑھے پردیس وچ ہن، جیڑھے گھر ہن، جیڑھے مطلب وطن توں ٻاہر ہن، انہاں سارے کوں عید مبارک۔ تے ویور، میں آیا ودا ہمی فصلاں اچ، تے میں کہ اڄ دا ولاگ اتھوں سٹارٹ کرینے، ویور کوں ݙکھینے کہ فصلاں۔ اے ݙیکھو ویور، سامݨے جوار وڑی پئی ہے، تے اے او جوار ہے ویور، تہاکوں میں ݙسائی کہ جیڑھی میݙی بنجر جوار ہے، ݙیکھو ساری سڑ چکی ہے، بالکل ختم تھی چکی ہے۔ تے انشاءاللہ ویور، آپاں ہݨ اتھاں کے لویسوں پلیٹ، پلیٹ لوا تے اتھاں کے اپݨا ہی مطلب چھوٹا جیہاں بور لویسوں تے اپݨی فصل آپ پلیسوں۔ باقی ویور، تہاݙی زندگی دی خیر ہووے۔ تے باقی ویور، عید دے حوالے نال ہک شعر ہے: دل مونجھے توں آزاد ہووی، شالا وستی جھوک آباد ہووی۔ اڄ شہر تیݙے وچ عید ہوسی، میݙا ڈھول مبارک باد ہووی۔ باقی ویور، انشاءاللہ ملدے ہیں آپاں اپݨے گھر، کیونکہ نویں کپڑے پہنے، نویں کپڑے پا کے تے ول ملدے ہیں، عید پڑھدے ہیں، عید پڑھ کے تے ول جیویں ہوسی ویور نظام سارا تہاکوں ݙکھیسوں، میݙے نال نال رہسو، کیونکہ اڄ عید دی ݙینہوار ہے تے تہاکوں سارا اپݨا نظام ݙکھینے عید دا۔ باقی ویور ݙیکھو میݙی فصل، ویور ٻہوں ارمان لڳدے، جیڑھے ویلے ݙیہداں نا اتنا ارمان لڳدے، تہاکوں کیا ݙساں میں۔ باقی ویور انشاءاللہ ملدے ہیں آپاں ول نویں کپڑیاں وچ، کپڑے شپڑے چینج، ٹور ہی چینج کر ݙیوݨی ہے ویور اڄ نال عید ہے، کیونکہ جیویں عید پڑھ جاسوں ول اونویں ٹور چینج تھی ویسی، تہاکوں ݙکھینے ول کیویں ٹور چینج تھیندی ہے۔ باقی ویور لو you تھی ڳیا، میݙے نال رہسو۔ Welcome back viewer, جیویں کہ تساں ݙٹھے عید کیتے فل تیار تھی تے آ ڳئے ہیں۔ کپڑے شپڑے سوٹ چیک کرو ویور، جتی وی ہے تلے۔ پر جیڑھا میں پجامہ پائی کھڑا نا، میں زندگی وچ پیندا پہلی وار پیاں، پر چنڳا لڳدا پئے۔ باقی ویور سارے کول عید the time ہے، ہی ٹائم تھی چکے سارے کول، ہی ٹائم ہے ݙیکھو ویور۔ 6 وڄ تے 42 منٹ تے ساݙے کول عید the time ہے 7 وڄے دا، کیونکہ ٹائم وچ رہ ڳئے 15 منٹ۔ جلدی جلدی چلدے ہیں، عید نماز پڑھدے ہیں تے اول تہاکوں ݙکھینے اتھاں دا ماحول۔ اے ویور ٻالاں کوں تیار شیار کریندے پئے، سارے شور مچائے پئے، کیونکہ عید خوشی دا ݙینہہ ہے نا۔ چلو ویور ملدے ہیں آپاں عید نماز دے ٹائم، اتھاں ڄلدے ݙکھینے ہیں تہاکوں مسجد وچ کیویں رش کش ہے عید دا۔ اول چلدے ہیں اتھاں۔ Welcome back viewer, جیویں کہ تساں ݙٹھے پڄے ہیں مسجد کول، اتھاں تہاکوں ݙکھینے ہیں اندر دا ویو کہ سامݨے سارے آندے پئے عید کیتے، جو ہے تہاکوں اندر the view ہی ݙکھینے۔ اتے نماز ادا کرݨ پئے، انہاں یہودیاں وار کیتا۔ رب تعالیٰ دی ذات فرمایا، حسین تیرا welcome back viewer, عید نماز پڑھݨ توں بعد سارے ݙیکھو آپس میں سارے عیداں ملدے پئے تے اساں ہی ویندے ݙیہدے ہیں کہ ساݙی جتی پئی ہے کہ کائنی پئی، چاہیدا نہیں ڳیا کوئی۔ عید مبارک سارے۔ بولو بڑے آواز ہے، میری کی تئی۔ Welcome back viewer, سارے جتی دی خراب کر ݙتے نے، نویں جتی ہونے بݨوا ݙے۔ پر سارے ݙیکھو آپس وچ عید ملدے پئے۔ تے میݙی طرف توں وی تہاکوں سارے کوں دوبارہ عید مبارک تھی ڳیا۔ تے باقی ویور انشاءاللہ ہݨ ملدے ہیں ویندے، کیونکہ کپڑے شپڑے چینج کرے، چینج کر کے تے ول ملدے ہیں تہاکوں۔ جیویں کہ ویور دکاناں تے، دکاناں تاں فی الحال سارے ہی بند ہن۔ تے باقی ویور اڄ موسم بڑا چس دا بݨا کھڑے، ݙیکھو وی آئی پی ٹھڈی ٹھڈی ہوا گھلی کھڑی ہے۔ خیر، ݙوجھی دکان دوست کھلی آ، اتھاں چلدے ہیں آپاں ول۔ ݙکھیندے تہاکوں، سامݨے ماما جی ہوراں کھڑن تے لقمان بھائی وی کھڑن۔ آ دے ماما، کیا حال ہے؟ عید تے مبارکاں تھی ڳیا۔ خیر مبارکاں۔ پڑھے وے عید، پڑھا ہی وے؟ شکر ہے، مولوی۔ حصہ ہی رکھی کھڑے وے، کیا حال ہے؟ حصہ ہے۔ چلو، چلو، ٹھیک ہے، ول ٹھیک ہے۔ باقی طبیعت ٹھیک ہے؟ اللہ کا احسان۔ باقی میرے سارا چاچا دی آواز بیٹھے تھی، اڄ گرو گرو سرے رہے سامݨے بیٹھے۔ ہاں چاچا، کیا حال ہے؟ لعنت۔ ٹھیک ہے؟ بڑا جی دی لعنت۔ لعنت، لعنت کون ہے چاچا؟ لعنت ایہو کم کرے۔ یار، سامݨے سارے کھڑے تھے۔ واہ بھائی، شیر، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ بابا، بوتلاں۔ حالی دا گوشت، خیر مبارکاں تیکوں وی تھی ڳیا۔ حالی دا گوشت کیری پکا توں پہلے بوتلاں سنبھالی ویندے ہیں۔ یار، سنبھال کے نہیں یار۔ اچھا، مک ویسن کیا؟ اوئے نہیں مکدے، بڑے بوتلاں ہن۔ بوتلاں نہیں، لیٹر لے پیو۔ ہاں بھئی سلطان، عید دے مبارکاں تھی ڳیا۔ ہاں، ہے نا، عید مبارک۔ ہاں بھئی خالد سیٹھ، عید دے مبارکاں تھی ڳیا۔ بابا، ناشتہ کیا نہیں کیتا اڄ؟ ایندے تے گزارا کریسو۔ ہیں؟ اچھا۔ باقی ویور چلدے ہیں گھر۔ امی ہوراں کوں عید مبارک ملدے ہیں۔ تے سارے بیٹھے ہوئے انہاں کوں عید مبارک ملدے ہیں۔ تے ول کپڑے شپڑے چینج کرینے، کپڑے چینج کر تے ول آپاں چلدے ہیں قربانی، کیونکہ اڄ سارا ݙینہہ ہی گوشت وچ مگر رہوݨے۔ تے او اڄ چلدے ہیں، امی ہوراں کوں عید مبارک ملدے ہیں۔ یار گھم گھما کے پڄے ہیں گھر، تے اتھاں سارے کوں ملدے ہیں عید مبارکاں۔ چاچی عید تے مبارکاں تھی ڳیا۔ ݙیکھو ویور، امی ہوراں لسی بݨیندے بیٹھن، مکھݨ کڈھی بیٹھن۔ امی عید تے مبارکاں تھی ڳیا۔ کوئی کیا نہیں۔ باقی ویور سسٹر ہوراں بیٹھے۔ ویور الفا میڈم وی تیار تھیندی پئی ہے۔ اکثر میݙے ولاگ ݙیہدے ہوسو۔ اے، کݙے آئی ودی ہیں؟ پیسے تاں ݙے۔ ہیں؟ پیسے تاں ݙے۔ پیسے تاں ݙے۔ اے گھن، اے گھن، آ تاں چاہی وا، توں تاں سارے ݙے ݙتے ہی۔ اے گھن، اے گھن۔ اے گھن، اے گھن۔ گھن۔ اور میں تاں مذاق کیتے، او تاں سیریس ہے جی، سارے پیسے میکوں ݙے ݙتے۔ باقی ویور ساݙی مومو کوں ݙیکھو۔ اے مومو۔ ݙیکھو ویور مومو تیار تھئی کھڑی ہے، سرخیاں لائی کھڑی ہے۔ باقی ویور ہے ݙیکھو رافع دی طبیعت خراب ہے، ڈاؤن ہے، بس مکا ہی بیٹھے۔ ہاں، پاݨا عید، پاݨا ہے۔ پیسے ݙتے نے عید دے؟ ہیں؟ میݙے کول گھنسیں عیدی؟ ہیں؟ ویور یار میݙے کول عیدی گھنسی۔ ݙینے عیدی تاں۔ عیدی ݙیواں؟ چلو عیدی کھول، بٹوا پکڑ۔ 100 والا نوٹ ݙتے پئے، اے گھن اساں۔ توں، تیکوں اے گھن، تیکوں اے گھن۔ اے ݙیکھو یار۔ گھن گھدی، پیسے گھن گھدی۔ بٹوا ہی بھلا ݙے میݙا۔ باقی ویور کپڑے شپڑے چینج کرینے، چینج کرݨ دے بعد ملدے ہیں ول آپاں، ہیں۔ جیویں کہ ویور ݙٹھے، ٹی شرٹ ٹراؤزر مل ڳئے تے سامݨے شرٹ پئی ہے تھئی، پر اے گھنے پا پا تے ہݨ چلدے ہیں، کیونکہ گوشت بݨاوݨے، سارے نویں کپڑے خراب تھی ویسن۔ ویور قربانی دا جانور ہی کھلینے تے کھول تے اوکوں دھوینے، پاݨی شاݨی پلینے، پاݨی شاݨی پلا تے ول گھن وینے، کیونکہ قربانی دا جانور آخری ݙیہاڑ ساݙے کول ہی ہوندے تے اساں ہی گھن وینے، ساݙے گھروں ویندے اکثر۔ تے ایں پھیری وی ساݙے گھر ہے ویور۔ اول تہاکوں ݙکھینے قربانی، پہلے کپڑے شپڑے چینج کر گھنوں۔ تے کیونکہ اوݙے ویسوں جانور سارے کپڑے خراب تھی ویسن۔ ملدے ہیں ول آپاں۔ Welcome back, ویور کپڑے شپڑے چینج کر گھدن۔ اے ݙیکھو سامݨے ساݙی بیٹھی ہے قربانی، اور اے ہے اللہ دی راہ تے قربان تھیوݨ والا کہ ہݨ ایکوں کھلینے، کھول ݙینا، ایکوں دھوینے، دھوا تے جیویں ابو راہنن، ول انہاں دے رلے ایکوں گھن تے چلدے، جتھاں ایکوں ذبح کرنے، قربان کرنے۔ باقی ویور لو you سی یار۔ یار اے ݙیکھو۔ بڑے خوش نصیب ہیں، کیونکہ اللہ دی راہ تے قربان تھی۔ اے سݨا، بلا کھاندا ودیں؟ کلا کلے یار، میکوں تاں کھوا، ہیں؟ مرضی ہے تیری۔ ابو ہور آ ڳئے نا کہ عید مل ڳئی۔ چھوٹا پیپ کتھا ہے؟ عید دی مبارکاں تھی ڳیاں ابو۔ ٻیٹھے کھڑا میں۔ پر اے ہن میرے والد صاحب۔ باقی ویور آہدن جلدی جلدی نال کھولو تے پاݨی پلاؤ، دھوا دھو تے بعد چلدے ہیں آپاں۔ او چاوا، پیپ چاوا۔ اے ݙیکھو پیپ وغیرہ لڳ ڳئے، ابو ہوراں سامݨے کھولیا نے جھوٹے کوں۔ لو پلانا پاݨی، پاݨی پلا دینا پتر وینے۔ نہ کر کپڑے ضائع، ڳل ویسن سارے۔ پاݨی پلینے، او کھولیا نے ابو ہوراں نے۔ جیڑھے ویلے گھندے ہیں، ہوں ویلے سارے ہونکوں مریندے ہن۔ ہݨ جیڑھے ویلے ہونکوں گھدی ویندے، اللہ دی راہ تے قربان کریندے، ہݨ سارے ایݙو ݙیکھو، سارے رنگدے ٻیٹھے سارے، کیونکہ جیڑھا مطلب انہاں سوا ہوندے نا، ہونکوں بڑی تکلیف تھیندی ہے۔ مطلب جانور توں جانور توں تکلیف ہی تھیندی ہے، کیونکہ اپݨا انسان ہے، اپݨا کوئی نکھڑ ونڄے، کوئی ٹر ونڄے، تاں آپاں کوں کتنا ارمان تھیندے۔ اے وی انہاں دی طرح ݙیکھو سامݨے سارے، باقی ویور ابو ہوراں سامݨے کھڑے، انہاں کوں دھویندے کھڑے۔ تے اے بھائی ہوراں ہی ودن تے اے وی رلے چلسن، کپڑے شپڑے سارے چینج کر گھدن۔ ݙیکھو ویور سامݨے شلوار پئی تے قمیض، شلوار نویں ہے، قمیض پراݨی ہے۔ اے ݙیکھو سامݨے کھڑے دھویندے جانور۔ باقی ویور چلدے ہیں ول، گھندے اتھائیں، جتھائیں کوں ذبح کردے اتھائیں۔ میݙے نال نال۔ لیکن ویور تساں ݙٹھے، اساں ہیکوں ہݨ گھدی ویندے ہیں، جتھاں ہیکوں ذبح کرنے قربان کرنے، میرے ہتھ وچ۔ چلدے پئے ہݨ ہیکوں ذبح کرنے، جتھاں ہیکوں گھدی ویندے ہیں، ذبح کرنے۔ چلدے ہیں آپاں، اتھاں ملدے ہیں سارے، کٹھے ہوسن تے اتھاں ہی ملدے ہیں جلدی۔ چھوڑو، اے کٹا ٹھواؤ۔ سارے کٹھے تھی چکے نے، ݙیکھو سامݨے رسا وغیرہ چا ہن۔ تے ہݨ ایکوں رسا وغیرہ لا تے ہݨ ایکوں تلے سارے ݙیکھو کٹھے تھئے کھڑے۔ رسا وغیرہ بݨیندا پن تے والی پر اور ݙکھینے سامݨے رسا لڳدا پیا۔ تساں ݙٹھے، جھوٹا وغیرہ سٹ گھدے، ہݨ ایکوں رکھیندے نے۔ جیویں کہ ویور سارے ݙٹھے ہوئے تساں، اٹھائے کے اندر ہتھ رکھے۔ اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، اللہ اکبر، اللہ اکبر۔ سارے کٹھے ہیں۔ یار، عید ہی لوکاں دی ہے، چھوٹے چھوٹے ٻالاں دی، ساݙی کیا عید ہے، ایݙو ݙیکھو۔ اے دے سامݨے۔ یار، واقعی ہناں دی عید ہے، ساݙی عید کائنی، سادہ سادہ بس ایویں ناں دے ودے ہیں، باقی انہاں دی عید ہے، ݙیکھو چھوٹے چھوٹے۔ اے نال ویور گنگا ہی ہے، نال سوتر ملیر میݙا ہے، ݙیکھو۔ ٹھیک ہے۔ اور اے سلام دعا ݙیندا پیا کہ میݙے طرف وی تہاکوں عید مبارک ہے، سامݨے کھڑے۔ باقی ویور ہݨ ایکوں نا گوشت وغیرہ بݨینے، انشاءاللہ تھوڑی دیر بعد ملدے ہیں آپ۔ Welcome back viewer, جیویں کہ تساں ݙٹھے اے گوشت وغیرہ بݨ ڳئے۔ بݨݨ توں بعد ہݨ اے جیندے جیندے حصے ہن، انہاں دے برتن آ چکے نے۔ ݙیکھو، اے اپݨے اپݨے مطلب برتناں اچ حصہ گوشت وغیرہ پیندے پن، تقسیم کریندے پن۔ تے باقی جیڑھا او علیحدہ گوشت پئے تھیا ویور، اے ہے علیحدہ، مطلب اللہ دے نال جیڑھی خیرات کریسن۔ باقی ویور ݙیکھو۔ اپنا تقسیم کرنے کے بعد اب یہ نا اللہ کے نام کے جو انہوں نے نکالا ہوا تھا حصہ، وہی تقسیم کرنے جا رہے ہیں۔ تو آپ کو دکھاتے ہیں وہ کیسے تقسیم کرتے ہیں۔ اور پھر یہ دیکھو، یہ پیک کر رہے ہیں اس میں۔ یہ دیکھیں ویور، یہ کیسے تقسیم کر رہے ہیں، کیونکہ عوام ان کو بہت زیادہ تنگ کرتی ہے۔ یہ دیکھیں کیسے اللہ کے نام کی تقسیم کر رہے ہیں۔ یہ دیکھیں، یہ دیکھ، دیوار کے اوپر چڑھ کے پھر تقسیم کر رہے ہیں۔ یہ دیکھیں ان کو۔ یہ دیکھیں، نیو طریقہ انہوں نے استعمال کیا ہے تقسیم کرنے کا۔ یہ دیکھیں۔ او بھاجو، خیرات چلدی پئی ہے۔ کرو، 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 تقسیم کرو۔ تقسیم۔ او خیال کلفی والا ڈھہݨا پوے تیری کلفی۔ خیال نال، ہو، بچ ڳئی موٹر سائیکل۔ ہائے یار۔ ہائے۔ تیری۔ اوئے، اوئے۔ اوئے۔ بھڄو، بھڄو، بھڄو۔ ساݙا گوشت تاں پڄ ڳئے گھر، تے اساں ہݨ ملدے ہیں تہاکوں گھر تقریباً 1 گھنٹے بعد، کیونکہ او گوشت جیڑھا گھر ڳیا، میکوں پکا تے کھانے آ۔ ملدے ہیں آپاں 1 گھنٹے بعد۔ کہیں پاسے نہ ویسو، میݙے نال رہسو۔ Welcome back viewer, 3-4 گھنٹے گزرݨ توں بعد واپسی آ ڳئے ہیں۔ ویور جیویں ستے پیا سے کہ ابو نے کھڑا کیتے، آکھے، اٹھو جلدی جلدی، ونڄو گھا کپو۔ میکوں تے میرے بھائی کوں اٹھائے نے۔ ویور انشاءاللہ ملدے ہیں ول آپاں نیکسٹ ولاگ وچ، کیونکہ آپاں اڄ دا ولاگ اتھائیں ختم کرینے کہ اگر زندگی رہی تاں ول ملسوں اڳلے ولاگ وچ۔ باقی تہاݙی زندگی دی خیر ہووے۔